ریان، بائدیں چش مہ بیتیں۔ من ترا اے حالت ءَ گنداں، من دل نہ گوشی ادا بیا۔ بلے من تئی زند ءِ کوہنیں ہمراہ ءُ سنگتی آں۔ اے ترندیں حالتاں من ترا چون یل بدیاں؟ تو انچو مگرے، تئی چمانی ارد ءَ ہشک بنت۔ منی سر پر بئیگا نہ انت۔ کہ ایشی ءَ چیا چو کت؟ رابیل، آس دل ءِ جگر ءَ ایر کپتگ۔ تو چہ محسوس مکن، چون چون بی۔ منی اے بزگیں دل ءِ حالا بید ہدا کس نہ زانت۔ باید بمرتیناں۔ من نہ زاناں منی دل ءِ توکا چونیں گوشتے ما۔ منا مرگ ءَ نئیلی۔ تو چشیں گپ مجن۔ ترا معلوم ایں تو بہ مرئے، گڈا اے کسانیں صبری ءُ کیا ءَ کئے سنبھالی؟ ہدا ءُ ہدا چہ پد توئے کہ بزگانی روچ ءَ تیلانک دئیگ ءَ۔ من نزاناں من چی بکناں۔ من باید اے روچ مہ دیستیناں۔ اے روچانی گندگ ءَ چہ ساری منی بے تاہیری ارواہ بال کت۔ تو چیا سرپد نہ بئے؟ وتا انچو بددعا مدئے۔ لالی تئی لوگ بانک ءَ آ ہدا وتی مال کت۔ مرچی اگاں بیتیں، بگندئے شما اے گمانی ترندیں روچ نہ دیستگ ات۔ بلے لالی ءَ ہم ترا یل دات ءُ وتی مدیمی جاہ ءَ شت۔ لالی ءِ بے وہدیں جتائی ءَ من ءَ چہ ترین ءَ پروشت۔ ہلو۔ ہلو۔ ہلو ابا، منا۔ حسینہ۔ حسینہ تو ئے؟ آؤ ابا، منا حسینہ۔ کجا ئے تو؟ بگوش تو کجا ئے؟ ابا، من کراچی آیاں۔ کراچی ءَ مرچی دو روچ۔ آؤ ابا، من زہیر ءِ گوما کورٹ میرج کتا۔ منا بہ بخش، من سیر کتا۔ زہیر کئے انت؟ توکل ءِ چک مہرآباد ئیگ انت۔ حسینہ، تو آ روچ ءَ پیداک بیتگ ئے، بمرتین ئے شتر ءَ۔ حسینہ، تو منا زند ءَ زاہری گار کت۔ ابا؟ من تئی ابا نیاں۔ من تئی واستا مرتگاں۔ ابا، چوش مگوش۔ من تئی کسانی ءَ بگر داں انیگ ءَ تئی رودینگ ءَ کجام سستی کتگ؟ ترا من والد مزن کت، تو منا ہمے سلاہ دات۔ حسینہ، تو منا سک بے عزت ءُ بے آبرو کت۔ نی من لوگ ءَ چہ ڈن در اتک نہ کناں۔ تئی داتگیں داگ گوں من شودگ نہ بیت۔ تو منی زندگی برباد ءُ تباہ کت۔ ابا، چوش۔ ریحان، وتا یار سنبال۔ منا زندگی انچو چگل داتا، نی من مشکل دوبر پاد بیایاں۔ چو مرتگیں تاکاں بہ سبزاں۔ رامین، من انچو بناں، تئی داتیں گلاس ءِ آپ منی آس ءَ توسیت نہ کنت۔ اینچو گریوگ ءَ تئی نک ہشکیں۔ نک ءِ ہشکی ہما کشوکیں زہرا انت کہ دل ءُ جبین ءَ ایر رچگا انت۔ زاناں دنیا ءِ اولی جنک تئی چک بیتا؟ گوں بچکاں تتکا شتا۔ حسینہ ءَ چہ ساری ازگل، سابل، بالادی، سمور۔ او سیٹھ ءِ چک شاپرام بچکاں گوں تتکا کوٹ ءَ سیر کتا۔ گڑا برو ہما مات ءُ پتانی دل ءِ حالاں بگر۔ نہ آ شپ ءَ واب کئیت، نہ روچ ءَ آرام۔ من زاناں، اگاں اے جنکیں چکاں معلوم بیتیں کہ مئے مات ءُ پت مارا گوں ناز رودیناں، مزن کناں، ما بیمار بئیں، مارا علاج کناں، مارا وانیناں، تعلیم یافتہ ءُ وانندہ کناں، گد ءُ پچ کناں، گڑا ضرور آیاں اے ردیں گام چست نہ کتگ۔ انسان ءِ مستریں چیز آئی ءِ عزت انت۔ مرچیگیں چکاں وتی عزت ءُ شرپمندیں پت ءُ ماتانی عزت ءِ خیال نیست۔ ریحان، ما دیر مرویں، ما وتا بچاریں۔ مئے مات ءُ پتاں ہمودا کہ مارا سیر داتا، ما ہچ اعتراض نہ کتا، چیا کہ مارا وتی مزنیں مردمانی عزت ءِ پکر بیتا۔ ریحان، پرچا اے جنک ءُ بچک اے گپا سرپد نہ باں کہ ما بلوچ ایں؟ بلوچ ءِ کرا مستریں چیز آئی ءِ حیا ءُ ننگ ءُ ناموس انت۔ انڈیائی فلم چارگ ءَ چہ، اے وڑیں بے سدیں عمل کنگ ءَ چہ آخر اشاں چی رسیت؟ آ دگہ دود ءُ ربیدگے داراں، مئے دگہ رسم ءُ رواجاں۔ پدا ہما جنک کہ وتی گلتیاں گوں تچنت، رونت۔ آیاں مئے چاگرد عزت ءِ نگاہاں گوں نچاری۔ ادا چشیں کیس باز بیتا۔ اے وڑیں سیر کامیاب نہ بنت۔ گپ آکر باکر طلاق ءَ کئیت رسیت۔ ہمے جنین کہ طلاق دئیگ بنت، گوں آیاں کس سیر نہ کنت۔ ہمے جنین وتی تیوکیں زندگی ءَ جنوزام بنت، پیر بنت، مرنت۔ بائدیں اے سرپد بہ باں۔ دومی مستریں گپ اش انت کہ ہمے جنوزاماں رندا ہرچی بکن مات، پت، برات ءُ گوارانی داتگیں وشی وش ہم کت نہ کناں۔ گڑا ہمیشانی زندگی یک داگی ءَ مانند بیت کہ شودگ ءُ دیر کنگ نہ بیت۔ ریحان، ہدا ترا صبر بداں۔ ہدا تئی دل ءَ سرد بکن۔ ہلو۔ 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 ابا، حسینہ گپ ءَ آں، منی گپ ءَ اشکن۔ ابا، اے مرد ءَ من ءَ باڑہ والا لوگ ءَ کتگ، من ءَ زر نہ داں، ورگ نہ داں، من بیمار بیتگاں۔ من ءَ ایشی ءَ اسپتال ءَ ہم نہ برتگ۔ من ءَ گوشتگ ئے تو بہ مر، منی جان چھٹی۔ ابا، اے ہر روچ جنت، منی گٹ ءَ داری، دانکہ من بہ مراں۔ ابا، بیا من ءَ بر۔ ابا، من ءَ معاف بکن، بیا من ءَ بر۔ تو من ءَ نہ برئے، من وت ءَ وت کشاں۔ ابا۔ بے غیرت، بے حیا، بد نسل، تو کئی سرا پون کنگ ءَ ئے؟ وتی عاشق ءِ سرا؟ تو منی گونا تتکگ ئے، نی دیکے گونا تچگ ءِ پلان کنگ ءَ ئے؟ من زاناں تو وتی یار ءِ گونا گپ ءَ ئے۔